ڀائو کوسو ۾ شاهه لطيف اڪيڊمي جي بندوبست سان مظلوم ڪشميرين سان يڪجهتي طور ڪانفرنس منعقد ڪري ريلي ڪڍي وئي. اسڪولي ٻارن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريرن وسيلي ڪشميري عوام کي ڀيٽا پڻ پيش ڪئي وئي. ساگر علي حسن هانبي جي صدارت ۾ ڪانفرنس منعقد ٿي. اسڪولي ٻار شاگردن ۽ شهرين وڏي انگ ۾ پڻ شرڪت ڪئي. مظلوم ڪشميرين کي ڀيٽا پيش ڪئي وئي. ان موقعي تي شاهه لطيف اڪيڊمي پاران ڪشمير يڪجهتي ريلي پريس ڪلب جي صدر مبارڪ مبارڪ بليدي، تبسم کوسو ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي ۽ ڪانفرنس کي خطاب ڪندي تبسم کوسو، مبارڪ بليدي، منٺار گهنيو، ساگر علي، حسن هانبي، بگن نصيراڻي، زاهد کوسو، طاهر گهنيو ۽ ٻين چيو ته انڊيا بربريت وسيلي مظلوم ڪشميرين مٿان ظلم ۽ ڏاڍ ڪري رهيو آهي، اقوام متحده جو ڪردار سواليه نشان آهي، رپورٽ، محمد علي دوهو، سٽي نيوز ڳڙهي حسن.